ننا ذہن فوراً پائک او کہ لاپتہ افراد مسنو، او جبری گمشدہ کروکو مالوان بندغ مسنو۔ اسپتال ٹی لاش آتے ہریرہ تو ہیت آک پک مریرہ۔ ہندا لاش تیٹی اسہ لاش بالاچ مولا بخش نا مریک، ہرادے 20 دے مالو لاپتہ کروک مریرہ۔ بالاچ نا خاندان اسہ ہمت اس کیک۔ بالاچ نا خاندان چاہک کہ بالاچ واپس زندہ بروف کنکے، لیکن او پارہ کہ بالاچ آن بارنگا ہمو کل بندی تے آجوئی ملے، ہرا دا ریاست نا قید آتیٹی بند ءُ، ہراتا کاٹم آ سی ٹی ڈی و دا وڑ انگا ادارہ غاک موت آن بسلوک ءُ، او بندغ آتے زندہ کننگ کے دا لاش ءِ جنگ کروئی تمو اور او لاش ءِ تیرہ شہید فدا چوک آ تخرہ، ہموکان دا تحریک شروع مریک۔ دا تحریک ٹی تربت نا بلوچ یکجہتی کمیٹی علاوہ ہر وڑ نا بندغ آک دادے دا سپورٹ کیرہ، چاہے تینا اراک اوفتے کہ ملوکو، چاہے اوتا جند آک موجود ءُ، او کیمپ ءِ منظم انداز اٹ چلیفرہ۔ 13 دے تربت ٹی بالاچ نا میت و اوار 7 دے۔